رپورٹ شما دلگوش کت، اے درگت ءَ لائن ءِ سرا اسسٹنٹ کمشنر تربت خرم خالد صاحب گوں ما گپ ءُ حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ خرم خالد صاحب، انچو کہ کیچ ءَ ڈکیتی ءِ دوران ءَ دو دلپدردیں واقعہ پیش اتکگ ءُ پولیس ءُ انتظامیہ ءَ جوانیں کاروائی ہم کتگ، اولی واقعہ ملزم گرفتار ہم بوتگ، بلے گوستگیں دو روچانی تہا تربت ءَ ڈکیتی ءِ چار واقعہ پیش اتکگ۔ شما چے سمجھے کہ چے وجہ ایں کیچ ءَ ڈکیتی کنٹرول نہ بوگ ءَ ایں؟ سب سے پہلے کہ ما اول سرا شمئے دوستانی منتوار کہ شمارا لائن ءِ سرا زو۔ اے دو روچیں، یکا دو روچے گپ نہیں، بلکہ اے ہفتگ ءَ بازیں وڑی واقعہ بوتا۔ دو واقعہ ایشاں چہ ساری ہم یکے بوتا گوں۔ او اے واقعہ بوتگاں پولیس ایریا تا، لیکن ایشی ذمہ داری ہمیں انتظامیہ ءِ سرا ہم کیتنگ گوں۔ اے بابت ءَ ڈی پی او صاحب و ہمیں ڈپٹی کمشنر صاحب میجر الیاس صاحب ءِ دو یا سے ایشی بابت ءَ وت وت ءَ میٹنگ ہم بوتگ و اے دراہ چیز ڈسکس کنگ بوتگاں کہ دیماتر ءَ ایشی اپڈیٹ چی آں و تاکہ اے وڑیں واقعات مہ بیت۔ مروچی یک واقعہ اطلاع مارا رستگ ات، ما پولیس والیاں بھی اے سلسلہ ءَ رجوع کرتگ ات، آیاں انشاءاللہ مارا امید داتگ کہ دو سے روچے تہا اے واقعہ تہا کمی بیت اور ایشانی انشاءاللہ کہ سربراہ بی یا ایشرا گینگ گوشے کہ واقعہ پشتا ہیں، انشاءاللہ آ گرگ بیت، انشاءاللہ امید ہے۔